واجہ ءِ مختصریں قصہ ای کہ ما چہ دہان مبارک ءَ وتی استاد مولوی محمد عمر رحمت اللہ علیہ قطب الارشاد ءِ دپا چہ اے داستان اشکتا و تقریباً مشکات شریف ءِ درسا منگا یاد ایں، واجہ ہمے ولی اللہ ءِ شیدا ءِ عاشق رسول اللہ ءِ واجہ اے داستان آورت و اشی ءِ یک سیومے فقط ما بہ صورت شعر ادا نوشتہ و گیشتر انشاءاللہ من نکنی کہ وقت رو طولانی بی۔ ہر وہد انسان یک گپے جنت، اولا تعریف باید خداوند بہ بیت و رندا درود بر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ من کناں تعریف و وصف پہ خداوند مدام، بار بارا صد درود، بار بارا صد سلام بر رسول مہربان۔ من کناں تعریف و وصف پہ خداوند مدام، پہ خداوند مدام، بار بارا صد درود، بار بارا صد سلام، بار بارا صد سلام، بار بارا صد سلام بر رسول مہربان، بر رسول مہربان۔ جاہ جتا زہیرا منی، من اے ملکا ویل کناں، من اے ملکا ویل کناں۔ من رواں مکہ مدینہ، من ہمودا سیل کناں، من ہمودا سیل کناں۔ پہ گل و شادی رواں، بیت دیدارا کناں، بیت طوافا کناں۔ شوق گوما من رواں، زمزم آفا وراں، زمزم آفا وراں۔ پہ گل و شادی رواں، بیت طوافا کناں، بیت طوافا کناں۔ شوق گوما من رواں، زمزم آفا وراں، زمزم آفا وراں۔ گام و گام و درک کنان، من صفا مروہ رواں، من صفا مروہ رواں۔ بی بی ءِ دابا رواں، درک و میدانا رواں، درک و میدانا رواں۔ زمزم آپا وراں، بار بارا نوش کناں، بار بارا نوش کناں۔ آسی ئیں چماں وتی بیت دیدار سرد کناں، بیت دیما سرد کناں۔ زمزم آپا وراں، بار بارا نوش کناں، بار بارا نوش کناں۔ آسی ئیں چماں وتی بیت دیدار سرد کناں، بیت دیدار سرد کناں۔ من مدینہ دیم کناں، من مدینہ دیم کناں، روضہ نیما رواں، روضہ نیما رواں۔ من بقیع سر جناں، من سلامی سر کناں، من سلامی سر کناں۔ من مدینہ دیم کناں، روضہ نیما رواں، روضہ نیما رواں۔ من بقیع سر جناں، من سلامی سر کناں، من سلامی سر کناں۔ آ دوئیں استار گلیں واب ماہتاب گورا، واب ماہتاب گورا۔ آ دوئیں استار گلیں واب ماہتاب گورا، واب ماہتاب گورا۔ با ادب غانا سلامی من پہ شیخین سرا، من پہ شیخین سرا۔ اے داستان تا ہمدا ما شعر صورت آورتا، انگا ادامہ داری۔ چند ادا بند ہستاں کہ برای جلسہ دیوان وشاتا ما گوشتگاں۔ چی دلا وشات گوشاں، چی دلا درابات گوشاں، چی دلا درابات گوشاں، پہ وتی واجہ گوشاں، پہ گلیں دیوان گوشاں، پہ گلیں دیوان گوشاں۔ تئی دعا و نیکی و تئی توجہ بیتگاں، تئی توجہ بیتگاں، تئی قدم نیکیں ادا حوضیا مئے کپتگاں، حوضیا مئے کپتگاں۔ واجہ تئی دعا و نیکی و تئی توجہ بیتگاں، تئی توجہ بیتگاں، تئی قدم نیکیں ادا حوضیا مئے کپتگاں، حوضیا مئے کپتگاں۔ ما گل و بالیں کہ واجہ مئے دعا گوئے پما، ما گل و بالیں کہ واجہ مئے دعا گوئے پما۔ بیا کنیں گوں واجہاں دست بیعت ما شما، دست بیعت ما شما۔ سرجمیں استاد و شاگرد، سرجمیں ہمکار مئے، سرجمیں ہمکار مئے۔ درو گوشاں وشات و شاباش، تئی حضورا واجہ مئے، تئی حضورا واجہ مئے۔ سبز بات المدام، سبز بات المدام، درا بہ بات واجہ جان، درا بہ بات واجہ جان۔ کسریاں درو معاف کنے، کسریاں درو معاف کنے، ہستاں رئی بخش تئی غلام۔ کسریاں درو معاف کنے، ہستیں رئی بخش تئی غلام، ہستیں رئی بخش تئی غلام۔